اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم محترم جناب مهمان خاص استاد صاحبان ۽ منهنجا پيارا ساٿيو السلام عليڪم. جيئن ته اڄ منهنجي تقرير جو عنوان آهي سنڌ سان محبت. جناب اعليٰ آئون تقرير شروع ڪرڻ کان پهريان انهن سنڌ جي دشمنن تي لعنت وجهان ٿو جيڪي سنڌ کي ٽوڙڻ جي چڪر ۾ ڏينهن رات مصروف آهن. شايد انهن کي خبر ناهي ته هي صوفين بزرگن جي ڌرتي آهي. اسان سنڌي هن سهڻي ڌرتي جا رکوالا آهيون. جناب اعليٰ جناب اعليٰ جڏهن به سنڌ ڌرتي تي ڏکياري آيا آهن اسان پنهنجا ڪندر ڪوهه سهڻي ڌرتي مٿان قربان ڪيا آهن. جي ايم سيد ۽ بشير قريشي جهڙا ڪونڌر ڪوهه سنڌ سان سچائي جو ثبوت ڏنو آ. اڄ به اسان کي انهن ڪونڌرن تي ناز آ، جنهن هميشه پنهنجي زندگي ۾ سنڌ جي حقن لاء ۽ سنڌ جي ثقافت کي اجاگر ڪرڻ لاء ڏينهن رات محنت ڪندا رهيا. جناب اعليٰ! جناب اعليٰ! اڄ به اسان جا سنڌي ڀائر سنڌي ثقافتي ڏهاڙو وڏي ڌام ڌوم سان ملهائيندا آهن. اڄ به اسان کي سنڌ جي سهڻي للي تي ناز آ. اڄ به اسان کي سنڌ جي سهڻن شعرن تي ناز آ. اڄ به اسان کي سعيد آباد ۽ سڪرنڊ جي ٺهيل سهڻي ٽوپي تي ناز آ. اڄ به اسان کي هزارين سالن جي تاريخ رکندڙ هالا جي سنڌي اجرڪ تي ناز آ. اڄ به اسان کي ٿر جي گنج، عمرڪوٽ جي لوئي، ميهڙ جي ميندي، مکڻ ۽ لسي، پنهنجن جي ماني، پنهنجي مٺڙي ٻولي امڙ جي لولي تي نياز آ. پيارا ساٿيو! جيڪڏهن سنڌي جوان سفيد شلوار ۽ قميص پائي پنهنجي مٿي تي سنڌي ٽوپي پائي ڪلهن تي اجرڪ ويڙهي بيهي ٿو ته دنيا جو ڪو اهڙو خوبصورت ماڻهو ناهي جيڪو سندس سنڌ جو مقابلو ڪري. پيارا ساٿيو! گهوٽ کي موڙ ٻڌائڻ، شادي جي رات گهوٽ جي شان ۾ سنڌي. سنڌي سيرا چوڻ، سيرن تي رقص ڪرڻ، ڳانا ٻڌڻ، گيت جاڳائڻ، ڍول ۽ شرنايون وڄائڻ سڀ ڪجهه سنڌ ڌرتي جي ثقافت آهي. ڇا ان جي ڪا برابري ڪري سگهي ٿو؟ منهنجا سنڌي ڀائرو! منهنجي ثقافت ۾ سچل سائين جي ميلي ۾ ڏاند ڀڄائڻ، گهوڙن جون ڊوڙون ڪرائڻ، قلندر جي ميلي جون ڌوالون، ڀيٽ شاهه جي ميلي تي مل جا مقابلا، ڪوڏي ڪوڏي ۽ مال لاء پهلوانن جا ٻڌل سندرا ڪير وساري سگهندو؟ ڪير وساري سگهندو؟ جناب اعليٰ! جناب اعليٰ! ڀيٽ ڌڻي جي مزار تي تنبوري جي سر تي شاهه جا اهي بيت، اهي سنڌيان جون مچ ڪچهريون، اها سنڌ جي مهمان نوازي، اها سنڌ جي نياز نوڙت، مهمانن جا هٿ ڌورائڻ، مهمانن کي جيء ۾ جايون ڏيندي ڀلا ڪير وساري سگهندو، ڪير وساري سگهندو؟ جناب اعليٰ! جناب اعليٰ! منهنجو رب پاڪ کان دعا آهي ته رب پاڪ هميشه اسان جي سنڌ ۽ سنڌ جي ثقافت کي شاد و آباد رکي ۽ ائين ئي اسان جا سنڌي ڀائر دنيا جي ڪنهن به ڪنڊ ڪڙڇ تائين مٿي تي سنڌي ٽوپي پائي، ڪلهن تي اجرڪ ويڙهي سنڌ جي ثقافت کي اجاگر ڪندا رهن ۽ آخر ۾ مان هي شعر چئي پنهنجي جاء وٺندس. هت ڪينجهر ڪندي گل ٽڙن، هوڏا ڪارونجهر تي مور نچن. هت ڪينجهر ڪندي گل ٽڙن، هوڏا ڪارونجهر تي مور نچن. اي سنڌ تنهنجي سيني تي نه غير هجن نه غدار هجن. درس سنڌو وادي ۾ نه مور مرن نه ڪونجون ڪسن. بس خوشيون هجن خمار هجن بس پيار هجن بس پيار هجن. مهرباني.